الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهد الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تسالون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما أما بعد فإن أصدق الحديث كلام الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة دلالة وكل دلالة في النار. معاشر الإخوة والأخوات أحييكم بتحية على الجنة ألا وهي السلام عليكم ورحمة الله وبركاته. وبلين رب سبحانه وتعالى قالني أجا والحمد لله ربي نجا ولترندي بسي حديث إمام مسلم وديسي أنس بن مالك رضي الله عنه وانجي عن النبي صلى الله عليه وسلم إرجما ربي وانجي أقبلت الفتن كقطع الليل مظلمة يصبح الرجل مؤمنا ويمسي كافرا يصبح الرجل مؤمنا ويمسي كافرا ويمسي مؤمنا ويصبح كافرا يبيع دينه بأرد من الدنيا. أجايب زمان أغرتي فتنان الدمات فتنة يدون ما صدا أجيفتو فتنة يدون ما رفجيفتو وانجي رسول صلوات ربي السلام عليه أقبلت الفتن كقطع الليل مظلمة أبو فتنان فولا أزديبت كقطع الليل مظلمة كغرتي الكن قراجة أدوي تسينتي الكن كن دكانتي الكنيتون فولاس ديبتي علمي فتناتنا خيسا وانتك أرغون دنديس وانتك لالون دنديس كقطع الليل مظلمة أكتشتو الكن غرتي قراجة كان وجوههم قطعا من الليل مظلمة فولي ساني قويا جهنم غافا قياما اكا غرتي الكن قراچو مدكنا الكنت فولي ورا ربي كفري ويتچيلي تويچو چيلي تو تناف نمني غري ويتغرتي نما خنا قوسن نما هذاب الرغراچا الكن الراجا جا فكاتفا جاني غرتي اتي قوسن وني كسيم برباچيسو دوبا أقبلت الفتن كقطع الليل مظلمة فتناس دي بترى نمني خلبو بكان دبون نمني خنچنقمي غرتي دنيان تركو خدلغتو غمدو تنجرو خندلغن غمدو خواقبون غمدو
خوان قمن قمدو دنيا تنرتب ملالت أقبلت الفتن كقطع الليل مظلمة فتنان قرتيك هل كان اتو إنا ولكات دكنا قرتي أجايب أزديم يصبح الرجل مؤمنا يصبح نغنا فتى الرجل قربان المرأة دبرتي اللي جل جرابيخ يصبح الرجل مؤمنا ويمسي كافرا غنم مؤمنا قربان كن إساء إيمانا منساتي به إساء إيمان نساء قوتو منساتي به إساء إيمان نساء جبا منساتي به مخينا سا غافته ديم يصبح الرجل مؤمنا ويمسي كافرا قلقل جيجي كفرني ربت ويمسي مؤمنا قلقل مو إيمانا قبا ويصبح كافرا قنما قرتي ربي كفرجه مالف دبين تنكنا تاتي مالف نمني قنما ربي تمني قلقل ربي كفرا قنما ربي تمني مالي قلقل ربي تمني قنما مالف كفرا وان جاندوبا قرتي يبيع دينه بعرض من الدنيا ديني سا غرغرة بعرض من الدنيا دنيا فايدان كم نيرت دي سا غرغرة دنيا فايدان كم نيف دنيا أمتو داف صلاة ديسي قويا قوتون صلاة إسا في صلاة والإنبيخن صلاة الجمعة صلاة قويا جمعة قرتي أمتا ميكا قرتي أمتا فان صلاة دنيا تنا نمد لغا مالينكم بكسن دقاسم بيخو يبيع دينه بأرد من الدنيا سل نفسك لماذا قال النبي صلى الله عليه وسلم ما إفقافت مالي في إرقما ربي كنجي يبيع دينه بأرد من الدنيا مالي فجاء سيقاله إذن دوبا يبيع الدين بأرد من الدنيا تناف ويترسول صلوات ربي السلام عليه جو أقبلت الفتن كقطع الليل مظلمة يصبح الرجل مؤمنا ويمسي كافرا ورقرين كفري تنا كفر ما إسلام ما خيسابه سببا دنيات واحد دودان كفرا يو وارغ تبو دان تاساني تبو إسلام مال جئے گرتے وان فدد لگا ورقرين كفرين تن كفري گرتے لألا كفري وي كفري نعماتي كفري رب الرابو تسني كفر قرتي إسلام ما خيسابو خروج عن الملة كفرين قرتي كفر النعمات جرا نعمة ربي كفر جرا نمني نعمة ربي تيو كفر الله بالدسين نمني قرتي نعمة ربي تيو كفر ايسا سينا بالدسين ونسينا بالدسين ولئن شكرتم لازيدنكم ولئن كفرتم إن عذابي لشديد ولئن شكرتم لازيدنكم يو أنتكو سنيخن وين سنيخن الرت يو غلطنا أفقلتن إسني في نداء ولئن كفرتم يو غرتي نعماتي يكفرتنو ضدنو إن عذابي لشديد عذابني خي غرتي جبا هاي يو كنجي ربي سبحانه وتعالى دبرتين قرتي نيما جارسا كفرت رسول الله صلوات ربي السلام عليه قاف السمي والبه سمي قاف والبه
جنة سينة لا إبداس نقني لالني رسول صلى الله عليه وسلم عليه إيجا قبو أمبودا دبرتي دا وانجين يا معشر النساء تصدقنا فإني رأيتكن أكثر أهل النار يا جماعة دبرتي صدقنا أن الرقود دا قرتي بدخيزة سنركي بما يا رسول الله جانين يكفرنا جين مالين الرقود دا كيني بدسين ننان يكفرنا جي دبرتين جلانا فنيني قافتا يكفرنا بالله ربي كفرني يكفرنا العشيرة ويكسرنا اللعنة جاء رسول الله صلى الله عليه وسلم عليه يكفرنا العشيرة جريني جارسا كفرا ويكثرنا اللعنة أبارسا يدوم ميسن يكفرنا العشيرة جريني جارسا كفرون جارتين كيزي جارسي غرتي وأمام ميكا واغود ايفي واجوفا يوم تكا وانا غوتي جتي جريني جارسا كفرون ساري نيما جارسا كفرت نمني نيما جارس دبرتين نيما جارسا كفرت يوي بدسين تي نمني نيما ربي كفر ايسا سين ايسا سين إذن نيما ربي تنكفريني فياسي غني دورا غلطة غلط ربي يبيع دينه بأرد من الدنيا نمنخن دين سا غرغريجرا صلاة ديسي كامباني سغرتي بكما دلقا غنم الرأيلا غرغل أولونو قصلاة تقرن بوفني هل هذا الرجل يعبد الدنيا أم يعبد الله من نمنخن دنيا قبر مربي قبر نمني غنم سوبي زاخر أن اتمنى ساتي بي الكن زاخر أم به قلقل زا جازا تربدا سديتي قلو صلاة تقو خرن بوف نمنخن ربي ني قبر مو دنيا قبروا جرا ولهذا تناف رسول الله صلوات ربي السلام عليه تعيس عبد الدينار والدرهم جي تعيس وانتكس خساره هونغوي غرتي غبريتشي غرتي عبد الدينار جي مقابا سيف عبد الدينار عبد الرحمن عبد الله غبريتشي ربي عبد الدينار والدرهم تناف فتنان أمان تنا أرقمتو أكبر فتنة إرهامتون فتنة تنميو غرتي هركنا ما جرتو إربدون فتنة موبايل لما نخنا يولا التفكينيا بدون أمتون فتنة موبايلكم في دلالة صلاة نوركي قرآن قرأون نوركي دلغاچون دوركه سيغله وري نمني سمارت فوني اركا قبو شوف خرب رحمته غديف مله الرغودا تايمي تينيا اسانيا چجرا الرغودا زاتينيا نمني نياچو جرو موبايل سانتي سيار كانيا دمو يچولين اتي غرتي نيا دمتيچو اتي خوته سانتي سيار كانيا دمو يچون وري غرتي ويتا غرتي رب ارجعوني جو لعلي اعمل عملا صالحا سيغله وانغارين دلقا يا ربي ركم لما صلاة تكا دنيا نديبسا سيقاله تكا دنيا نديبسا يا رب مال قوتموني نقدموني دلقتمو مال قوت لكي لعلي يعملوا عملا صالحا دلقوا مغاري تكا ومغا صلاة مان صلاة ربك يتوكو جيت النجي عن خير الدلقا خير دلقون الديسة موبايل يو غرتي قبري رجلان ناس نما أول قبري رجلان ناس غرتي اسمها تويم من تازياتي اسمها تويم امتحانا نقول خيرو تنيفت خمري تنيفت وجر فتنة خيشنا ما يوجر فتنة أركنا ما يوجر
إيجا يصبح الرجل مؤمنا ويمسي كافرا ويمسي مؤمنا ويصبح كافرا كلمتي هاي صلاة ديسون غرتي كفري مو كفري متي صلاة ديسون أتيجي زي كفري غرتي ربي كفر جانا وما برا برباد داسا إيجا هو ربي تكفر خاخونو غنما يعني تما خونو ربي انتو كوي چايا وجرا گلگلاس نگي انگل وجرا دو ربي سبحانه وتعالى نموكره فتنا امتحان قد ترك الصلاة صلاة ديسون صلاة غرتي لا دميت صلاة يرورا دبرسنه واجفا ديفنه يرون نتي غرتي موبايل كان رفت اجر قفلا ليزا بميت اسكرين خيخو سيفي ما غيت تايمي انغم غرتي انغم تككلالتو سمارت فوني ستي ما غدفتي كاي صفا سنجا مي غيت غمي كا اسكرين خنا غرتي بنيلا لا موبايل كان زامي كا تردوما قرآن فولتو کو قراو دندنيا فتنة براتم بربادات إيجا يبيع الدين بأرد من الدنيا زائلة دنيا ديمتو دنيا دمتو يبيع الغالي بالرخيص وان قالي وان رخيش بدتا دنيا وان رخيش آخرة وان قالي تقول دنيا وان رخيش آخرة وان قالي وانك قالي قرتي زمانا قرتي أتي ديرا خيسة جرات منا خيرا خيسة تيسوفي منا في جارت خمت الرسي ويا خي في جارت قرتي كفيت كيسة تيسا فريدما خيسة قبدا من خيرا ركو منا خيرا خيسة باتا خيسة قدان تقزي فتن بي سنجان دنيا نكس يبا دنيا من خيراتي ويتيكم دنيا انتم من خيراتي آخران مو غرتي كقلا من خيت خي في جارت خغيزي فيت قول فتي غيزي فيت كفيت ذات سلا كسي اكسيت اللي ولف كيسون تاتو ايغا دنيا يچو وان دمتو آخرا يچو وان هفتو وان زلالم جرات دنيا يچو ميشا دمتو دنيا متنا روان اندومن نرجلا دميات وندومن نجرتي دنيا دنا بشان سمي بو خنا فكيس رب دنيا دنا كما إن أنزلناه من السماء فاختلط نبات الأرض جميع بشان سمي بو بكلهم بقي بكله بكلهم دبي مغريسة تي غدته دبي دالچومه غوغوغه ركيتا إللينس ديمان أكز جبر دنيا يجون أكز جبر ربي سبحانه وتعالى لا للمنا ما ندفع ندعا خوتي خانتو دفع لو تبرا ميشا لولا تني تلفمتي تدور کرتے جلا دارا تاتي تبرا دفع مي وہ من دنیا تھا زلالم تاوجرتي أكمل دوبا کرتے نمني دعا کرتے یادو دنيا تنا نكنا صوب من دوبا أكملت أنا بيخ إذن لقد كثرت الفتن في هذا الزمن بصورة مدمرة فتنان زمان خانا هيد دو تكا قرتي دمات الفتنة الشهوات لقد عصفت الآن بكثير من القلوب فتنان قرتي شهوات فتنة الشهوات فتنة شهوة فإنها لبوتينيا قلبي تينيا صوفتي جرتي عصفت أكاك الليسات الرب بزاولتي بكثير من القلوب وعبد كثير من الناس
هذه الدنيا الرقودان ما قرتي دنيا تنا قبروا جرا دنيا قبروا جرا دنيا قبروا جرا ايه دنيا قبروا جرا شكيت كمالي تناف رسولي تعيسى عبد الدينار والدرهم نجي هونغوي قبرتش دينار في درهما أبو صلاة أبو برد لقاتك كندك أبو بركنا أبو خطو حاجي ما ندفني أبو كنا بركنا لا دوتي فتنا نمنو كنغرتي بيساتي ديمي بيبرادو بيساتنا تغرتي دلقا مجرو غرتي جيردا آدا باخيا غرغارا جئے بہے خایو سواللالے غرین خایو سواللالے بینماتنا ورقاملے دکے بیارباتنا ورقاملے دکے دانگا قطامورے سینے نگے آئیو دلگتے نگے اسلا عبادہ گوڑا دلگتے نمنی ستو کنجر بکا دیموتی فسادا لفبلیس بنی آدم لالا دوانو تگون سيقالوا جرا وانت كمالي بينمات نخيصة فسادا أكما ما أقرخنا أكما ما قرتين منخن سوشال ميديا أنكم فسادا لفبليس فسادك سوشال ميديا أنكبو فسادك قرتين ميديا نمو متمتت درتي بر قرتين دور مال تجرا دور ريدون خنا نمو غرتي خريدون قبو ريدون چقس بيتي بارے نکنا تاتے مارے نکنا تاتے ريدون انگرتي وادبر سون دبين جبدو ودوم ريدون نکسي جرو غرتي تي في لوفه هيا بول هون ابو لا بلو چخيس جيرا بر ابو چخيس جيرا چخيس لا غوتا تي في خنا غرتي انتینا گودا خنا گرتے موتما ونی گوتے ٹی وی نما توکو توکو قب اچیران دیشنی دوف لال دیشا دوف دیشنی دوفے نمو گرتے ریموٹ کنٹرولی بیر خائے جارسکن جارتی نسین تیسی اسا گرگگلچ ور مگالاتی بیک دبی درد دے بے بیکر ونی سنبول با تولچا استائے گرگلچ سیگنالا گرتے چانالا دا خنا رخائے ریموٹ کنٹرولی بیر خائے ريموت كنترول في خايتي اكسي جيرايچو خنارا نوخاي خمارين نوخاي تابيا ربار نوخاي تابيا اندي رخاي تابيا مارين رخاي ايكو غرتي ماليچو اما فتنا غرتي من سنت فتنا غرتي فيلم موفي ادادا فتنا غرتي وانا ادادا لا نمني جي خان دلغتا خان قراتي ديما خان مال غدا يروناتي نومت زورا دور وتكسروا انتات مكورين دلو كنجيرو دي شخي غرتي ريموت كنترول يرك قبته تي في دورتي كيزي غرتي دبرو في ديشا يول بيرل لالته ديشني تايمي نما في تجير تايمي نما دارا غدو يغليچو نبو من ديشا چوبا خايته ابو گمس گرگلچ گمنا گرگلچ مال گودي اسكيد خلاص هنگ گرتي تابعا دادا تگرتي تابعا موتما وني گوت ور ديشا خنا گرتي القراني ديشا ثاني خنا گرتي درا گرگلچني يچبسني گرتي درا فودن آیا درتی تھیپی گرتے خاصتتی ورابے نمنو خون خاصتا فچے خاصتا خنا گرتے عجائب گا سگلین تے ورابمتے خاصتا اندبروسن دبی عجائبات ودوما خاصنی کسیتی افرسے ورمگالا اوگسے خاصنی اوو براج جرو سیدین دوف لا سیدین دوف ابو سیدی مراتو کو کنو خنا سیدی مال جانی نمو سیدی نسکوتے نمو سیدی خیشت دیمان durang kasetan de mamre CD dufe khasidi ajaiba CD dufte tu memory daragot kaseta CD kuchise mire
CDs memory dufte to ma salama gote memory kaisa gutatte baka khe mobile kaisa khayate wan chu fara gasta gana war internet jabanne be kaduma achi mobile to koru dufe mobile kun garte mobile halo khalma jo dacho e DVD mobile ofit wanjiru khayna kaisa ambise se dujira yani mbeyne sigale mobile lo tak garte alo jo dufe khan irra deme garte arra smartphone wan namayu media namu matamataka namu gize garte nama arabsu fede marera share na goda marera na dabarsa gize kham fokirra tolbani wala rafsani mire akasibar fokirra walbani wala rafsan gize khan kararratti egatte arabsiti kararratti ege wati mal lanjette je egat amma kararratti esate kharan guddan ni jira ju tiktok intala wara marre sani share na goda gurba marre sani share goda sheekh tikisani ratti share na goda tabe kana kuno akbar fitna irhamtu garte fitna sanarran jirtu ech biduni shakkin namnu kuno kafere tasirra wala rafse kafede namayu garte wam fede ja media matasa qaba kanatti garte ashghalu nas nama kana mashghula godani namnu kun akka garte nin karane akka inni duni wajalate duni matan akka gabbaru kami gona namnu kun duni mo qof akka gabbaru kami gona TikTok irra khara salata demunni ulfata media irra jiru khana irra garte diro yo manni garte lenca nan darbu diro namni garte mare nan darbu fitina diro yon arrafsena wonni godam mokam gala yon arrafse irra garte lenci dufamo yon garte mal dubadde garte lenci dufa galgala fakara bulay ju yada bul gala orodiya guya kana nin kabaga guys nuni rafatina tap godu garte akana eisa galare guba garte as gubba malaga jira san gubba am fide malaga ti gore chu ummanni jadi tiqata kun fitina garte ibadatu dunya nakan yabiu dinahu bi arad min ad-dunya ati mal barbad damed mal ti garte gonni goru demtat asumarra khataw khalkani asumarra katrabul khasubin salanne khawata kangone qur'anan karane mata namu garte social media garte fude naqe fitina mana fitinan te nyar ke kheze girti khishe kheze girti sigale rasul sallallahu alaihi wasallam an dunya sin rasul adu jebar an dunya isin rasul adu inshallah boruf debina asara damna inshallah ni gaya boru bikatanarra bi fitinatana tidebina akasi yar khenya lala dubitana guys tap goda gale lenja darba gale akasitti garte khayyon sa biya quran gurgurtu khawri sani rakko jiru lenja asgubba darbe gale lenci san irra gudda chayna furatte khalenja darbanif ku watu koisa gaya miskinti chawatu koisa gaya to ko fan darbina fi sadi afrufa shanfa jafa godaf silaw kharachu jiram sadaka akasi naget assalamu alaykum warahmatullahi wabarakatuh